में तू, दिल में तू। अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम। तव्हां जी तारीफ़। कमाल आहे, तूं मूंखे सुञाणी नथी ऐं रिश्ता कीअं थी करीं? اڄ تون ان جڳهه تي آيو آهين جتي مون کي دلي سڪون ملندو آهي. تون سچ چوندي هئينء ته هتي دلي سڪون ملندو آهي. مون ته توکي چانهه کڻي اچڻ لاء ڪونه چيو. بابا، ذڪيه ۽ امير مڇن کان ٻاهر ويل آهن ته مون سوچيو مان اوهان لاء چانهه ٺاهي اچان. تو پنهنجي مستقبل جي باري ۾ ڇا سوچيو آهي؟ ڇا ٿو چئين؟ منهنجو پٽ خير سان چئن سالن کان پوء موٽيو آهي ۽ هاڻي کان ئي پڇا ڳاڇا شروع ڪري ڏني اٿئي. گهر ۽ ڪورٽ ۾ ڪجهه فرق هوندو آهي. باشر پٽ، ڪهڙيون ٻاراڻيون ڳالهيون ٿو ڪرين، ها؟ انهيء وڪيل واري زال جون اهڙيون ته وايون بتال ڪري آئي آهيان جو منهنجو لفظ لفظ تير وانگر دل تي لڳس. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.